السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ اڄ موسم الحمدللہ کلیئر تھیا کھڑے تے گھݨے گھݨے یعنی کہ بادل تے ہن ہلکے پھلکے، کہیں ویلے دھپ کہیں ویلے چھاں، لیکن موسم فی الحال صاف ہی ہے۔ ہوا چلی کھڑی ہے، ٹھڈی ٹھڈی ہوا۔ تے حالی تاں ہݨ کݨکاں رہ ڳئیاں تقریباً ݙو چار ݙینہواراں، جب تک دھپ لڳسی، داݨا سکسی، داݨے توں بعد سکسی تے والی کٹائی تھیسی، حالی تلے زمیناں ہی ڳلیاں ہن۔ تے اللہ خیر کریسی، جو اللہ کوں منظور ہے تھیوݨا تاں اوہی ہے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ول کرینے ویڈیو شروع مزے دی۔ حسن شاہ میکوں آکھ تے ڳیا ہئی، میں ویندا پیاں ٻاہر گھاہ وڈھݨ۔ تے تساں ڄݨا نا مال کوں پاݨی پلائے تے چھاویں ٻدھ رہوے۔ میں کہیا حاضر سئیں۔ مال کوں پاݨی پلائے سے، چھاویں ٻدھے سے تے حسن جوان ڄݨا نا گھاہ کوں لڳا ٻیٹھے، گھاہ وڈھیندا ٻیٹھے۔ پتہ کرینے جوان گھاہ وڈھ گھدے سی جا حالی چوکھی دیر ہے۔ تے داݨا بالکل حالی سنا سنا ہے، میں چیک کیتی ہن سٹیاں پاٹ تے، حالی داݨا بالکل ڳلا ہے، لیکن ایکوں جب تک اے حالی ڳلا ہے، داݨا ڳلا ہے۔ داݨا حالی سنا ہے۔ اے ݙو چار ݙینہواراں صاف ظاہر ہے دھپ لڳسی۔ بالکل حالی یعنی کہ نا ڳلا ہے۔ ہوا۔ تھوم بالکل پکا پکا کھڑے، اے ڳنڈھ بݨی کھڑی ہے۔ صاف ظاہر ہے ہݨ ٹائم تھوم دا ہی ہے پٹݨ دا۔ تھوم ہی پٹیسی، پکا تاں تھی ڳیا۔ الحمدللہ پھل شے یعنی کہ نا پھل شل چائی آنے۔ پھل شے یعنی کہ گوجے آنے۔ الحمدللہ امب بھی ساوا تھی آندے، لیکن ٻکریاں من ڳئیاں۔ لیکن تھی آندے، اے امرود دا ٻوٹا تھی آندے، اے امرود دا ٻوٹا لایا ہاسے۔ پھل شے الحمدللہ چنڳے ہن۔ اے امرود دا ٻوٹا لایا ہاسے، او حالانکہ برابر دا ہئی، اے ٻکریاں کولوں اے بچ ڳیا ہئی، اے حالانکہ وݙا ٻوٹا ہے۔ اے وی پھل شے دا ٻوٹا تھی ڳیا۔ تے اے جیڑھا ڄموں تھی ڳیا۔ اے وی ٻکریاں من ڳئیاں ہن، لیکن اے جلدی تھی ہے۔ اے وی ڄموں کھڑے۔ سݨاؤ سئیں، گھاہ وڈھیج ڳیا؟ اچھا، بس کر یار۔ جی؟ ہاں ہاں، ݙو ڳݨیاں ہن، ٻیا ول پچھلے ٹائم he وڈھ گھنوا۔ ہاں، ہک لاکھ وڈھیسی۔ اچھا، یعنی کہ آ یک کاوڑ کیتی ٻیٹھے۔ اچھا، اے تاں تھڑا تاں ݙاڑھم دا بݨا تے رکھ ڳئے اتھوں۔ ہاں؟ اچھا، اے بہترین جگہ بݨا تے ول تے ایندا مطلب ہے وی آئی پی ٹرالی تیری سدھی پھوسیاں دی آوے تے اتے ڈریک پئی آوے، ہیں؟ پریشانی نہ بݨے۔ حسن شاہ ݙیہدے پئے وے، اے تھڑا بݨا رکھے سی، اے پھوسیاں والا۔ بالکل اڄ پھوسیاں کوں بالکل ڈھال ڈھو تے بہترین سدھا کر پدھرا کر رکھے سی، بھئی ٹرالی آوے توڑو توڑ اتے کے راہ ونڄے۔ حسن شاہ تھڑا بہترین، بہترین بݨا رکھے سی، محنت کر رکھی سی۔ بھئی ڳالھ ایویں، بھئی میں جو ایہو ٹرالی آ تے ڈریک اتھوں کروں بھر تے آواں نا پھوسیاں دی دروازے کولوں، ایویں سدھا، تے ایویں آکھدے ٹرالی ایویں بھڄدی آوے۔ اے جوان اے بہترین تھڑا بݨا رکھے سی۔ تے آکھے ڈریک اتے ٹرالی آ ونڄے نا، ایں بھئی میں تنگ تھی نا، زور زیادہ لڳدا ہے۔ تے بھئی پریشانی بݨدی ہے۔ جا بہترین بݨا رکھی سی۔ اوں سیاݨا تاں جوان ہے راج تے۔ تے اللہ حیاتی بخشے، سیاݨا ہی راج تے ہے۔ ہک وچ غلط ہے، یعنی کہ نا خامی ہک حصی سہی، لیکن حالی آدھا نہیں، ول غصہ تھی پوسی۔ حسن سئیں، ہک تاں تہاݙا فون آیا پئے، بھئی او تہاݙیاں کتاباں آئیاں پئین۔ تے کیا پروگرام ہے ونڄݨ دا خیر پور دا؟ میں نہیں ویندا۔ تے اڄ ذری طبیعت صحیح کائنی میݙی، ٹھیک ہے۔ میں نہیں ونڄ سڳنا، توں ایویں کر، گھاہ دی بس کر، دھان آ ڳئن، ول ونڄ تے جیڑھا نا، توں آپ ونڄ تے کتاباں چائی آ۔ ٹھیک ہے۔ ہاں، توں آپ ونڄ تے کتاباں چائی آ۔ تے میں نہیں وینا، میں گھر ٻہنا۔ ول ٻئی ڳالھ اے ہے، تیکوں پتہ ہے، اݙوں ڳاں اوہو جئی کھڑوتی ہے۔ تیکوں پتہ ہوں مگر ڳاں دے مگر بندہ ٻدھی تے ٻیٹھا ہے، اڄ بھینچ مرے تے 10 ݙینہہ تھی ڳئن۔ تے او ساکوں ڳاں وی آہدی ہے بھئی ایݙے اڄ وی آنی ہے تے کل وی آنی ہے، تے نہ راتی سکون ہے تے نہ ݙینہہ سکون ہے۔ تے ڳالھ اے اوہا نہ بݨے، اساں گھروں ٻاہر پیرا رکھوں، کݙاہیں ونڄوں تے پچھاں ڳاں وی آ پوے، ول جیویں آہدن 9 مہینے ساری کیتی کرتی پاݨی اچ لڑھ ویسی۔ ہیں وجہ توں تاں گھروں نہیں نکلا ویندا۔ بس کر یار، بس کر، اوہا ڳالھ ہے نا، اساں کنڈ ملاؤں، گھروں ٻاہر نکلوں تے ڳاں وی آ پوے، کوئی مسئلہ بݨ ونڄے، تاں ول کیویں آکھے نا، وݙاں دا اکھاݨ ہے سئیں، تساں کتھے آوے، کݙے ڳئے آوے؟ او ساری ول کیتی کرتی 9 مہیناں دی پاݨی چ لڑھ ڳئی۔ کیوں؟ صاف ظاہر ہے، جانور ہے ہݨ۔ ہاں، میں آ ڳیا، میں آ ڳیا۔ ہیں وجہ توں گھروں ٻاہر نہیں نکلا ویندا۔ تے صاف ظاہر ہے، او تاں چھوہر ہے نا، حسن کوں کیا پتہ۔ تے ول اوہ خیر تے جوان ہے تاں تکڑا۔ تے ایہا چیز ہے نا، ول نہ پریشانی بݨدی ہے، نہ بندہ کݙاہیں ونڄ سڳدے، نہ آ سڳدے۔ ہݨ ہیندے مگر یعنی کہ ہک قسم دا ٻدھی تے الحمدللہ ݙیہدے پئے وے۔ چݙا تاں ماشاءاللہ بݨائی بݨوئی کھڑوتی ہے تے بس کھڑی جیویں آہدن نا، ایویں اڄ یا کل، ہݨ کیا پتہ کیا کروں ہے، یعنی کہ نا راتی ݙینہہ ہے، حالانکہ سکون کائنی، راتی ݙینہہ نیندر نہیں آندی۔ کیوں؟ ہیندے مگر بندہ یعنی کہ نا نہ کݙاہیں ونڄ سڳدا ہے۔ اے ݙیہدے پئے وے، الحمدللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سوہݨا یعنی کہ چݙا بݨائی کھڑی ہے۔ صرف تے اے ہے، نہ بندہ کݙاہیں آوݨ دے، نہ ونڄݨ دے، بس او راتی ݙینہہ ہیں کرماں آلی دے مگر یعنی کہ نا بندہ۔ ول ٻئی ڳالھ اے، او ݙے، او کالی ٻکری ہے، او وی آوݨ تے ودی ہے۔ او وی یعنی کہ پچھلے دفعہ میں ایویں کݙاہیں چلا ڳیا، میں پتہ نہیں کیڑھے پاسے کوئی کم پے ڳیا۔ تے ہیندی انتظار اچ ٻیٹھا رہیو میں، جے ویلے میں کنڈ ولائی تے جتھے ونڄݨا ہئی پڄ ڳیو میں، واپسی گھروں فون آ ڳیا بھئی او بھئی ٻکری ہک شودی دا پھل مر ڳیا ہے تے ہک جیڑھا ہے نا بچ ڳیا ہے۔ تے ڳالھ اے ویندی پئی ہے جب تک جیویں آہدن نا کوئی نہ کوئی گھر دے وچ وݙا بندہ ہووݨا چاہیدا ہے جے ویلے اے مسئلہ حل ہووݨا ہے۔ اور بندہ کݙاہیں ونڄ ہی نہیں سڳدا۔ صاف ظاہر ہے انہاں دی ݙیکھ بھال دے وچ ٻاہوݨا پوندا ہے۔ تے ہݨ اے جب تک کھڑی ہے، ہݨ ایݙوں ایں ویندی ہے ٻکری، ایݙوں ایں ویندی ہے، کیوں جب تک ایکوں گھاہ نہ سٹیجے نا۔ ݙٹھے وے، ٻدھے ہوئے تاں گھاہ، ٻدھے ہوئے گھاہ کھاندی نہیں، لیکن او جیڑھی ہن نا ٻدھیاں کھڑوتی ہن۔ تے اے صرف، حسن بس کر یار، آ ونڄ دفع کر، بس کر، دھپ بلائیں، بس کر۔ ویڈیو دا اینڈ کریندے پئے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، دعاواں یاد رکھیسو۔ اللہ حافظ۔